متميزات بشجاعتكن. أنتن الأم، أنتن الصبر، أنتن العائلة والحب، أنتن الحماية والنصوح، أنتن هناء للروح، أنتن دموع غالية، أنتن متميزات في كل أوان. 98% من النساء اللواتي جربن أوان كونفور 3D ينصحن باستعمالها. أوان كونفور 3D اتحكمي في أيامك. أوان متميزات في كل أوان. مساء الخير عليكم ومرحبا بكم في ميس شوبينغ، واليوم سي لا فينال. اليوم اونفان راح نعرفوا شكون هي نوتر ميس شوبينغ تاع هذا الاسبوع. لو تام اللي خيراتو ياسمين هذا الاسبوع اتر شيك اون ريسبسيون. مالوغوزمون ماشي كاع البنات اللي فهموا لو تام، مي كوميم كانوا دو تري بيل توني. يا حيت كومبلي ليوبار يا حوجي راه تخرج لنا كاش هيشه منا حوج. مريم تبان مرتاحه وعلى بالها واش راح تخير، تبان عندها ليكسبيريونس والله يعلم. La combinaison j'étais un peu serrée, donc vu que je suis hijabiste, donc cela a dit la jupe, même c'est une jupe sirène, genre je la vois juste magnifique. Plissée ou la crayon, des petites robes simples, bien avec des petits talons. Bzef, ça c'est trop, c'est Le bas ça lui va bien parce que لو با ما فهمتوش انا ما نكذبش عليك. مام خمار اللي دارتو جور ما خرجش مع لا توني باسكو لابسه نوار بالدوغي، لازم عفسه جور عفسه ان فونسي، دير حاجه فونسي. ملاك عطت لها 6 نقاط، سوسن 6 نقاط، ورحاب كيف 6 نقاط. Le pantalon trop confortable. Apparemment, il est un peu plus grand que sa taille. Peut-être que le magasin n'a pas la taille. Oh, le pantalon il est très large, mais ça va. Mais bon, le pantalon il est très bien, il est classique, basique, c'est pas la folie, mais bien, Jack bien. رحاب زادت عليها شويه، مي كوميم كانوا عندها نقاط ملاح. ملاك عطات لها 8.5 نقاط، سوسن كيف 8.5 نقاط، اي اونفان مريم عطات لها 8 نقاط. Voici la première tenue اللي خيرتها سوسن. هي لا فيريتي والله خرجت عليها. بصح هكذا يتبان لا سورسيير نواري. Bon, هي جاتها بصح mais j'aime pas trop en fait. Parce que j'aime pas les cool les chicons sobre plutôt. Ou bon, نحب عجبتني هذيك la petite ouverture في le pied, جاتها bien. هاد لا روب جاتها نورمال، ما جاتهاش بزاف شابه.
سوسن ياه سوسن خيرت دو تري بيل توني سورتو الاولى مي ما خيرتهاش في البوديوم. ملاك عطات لها 8 نقاط، مريم 6 نقاط، لا جالوزيا. اما رحاب عطات لها 8 نقاط. نذكركم في لو تام تاع الاسبوع اتر شيك اون ريسبسيون. ما على باليش علاه راني حاسب بلي مالك مش راح تقيسها كاع، راك تحقر بالعين يا ليزون. اوه لا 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 زدتي كملتي عليها كاع. هيا كراكو مقنين الزين. واش مالك ما مسروال اللوبيا؟ على السروال وجاي بايتي جاي مخدوم مع لو كوتي الاخر. السروال شغل على دهكا وفوقو شغل جوب بصح ما كوتي ارجونتي وكوتي دوري وكاين سبته في الوسط. هاد لا توني سي تو ماتش والله سيريو بزاف يا ترو دانفورماسيون. على ليميت لو كان زعما الفوقاني هكا مخدوم في لي مانش ومنا ومن بعد من التحت سا ريست كيك شوز دو سامبل ان بونطالون ولا اون جوب ولا ما على باليش انايا واش كاين من التحت سا باس. هذا كي نهضروا غير فوق لا سانتور واش كاين على ليميت هذاك لو نقدروا نغارديوه اذا من التحت سي ديفيرون. نو كونديدات على بالهم بلي مالك غاردات لي ميم شوسور وما راحش يسكتوا. Les escarpins, voilà, mais je te mets de l'homme. Il n'y avait pas beaucoup d'options dans le magasin. Moi, j'opterais pour la première tenue, à choisir entre les trois, donc la première tenue. مالك مسكينة تلفت لها كاع. مالك كانت كاع مرتمية. أختم مريم عطات لها 7 نقاط، سوسن 8 نقاط، اي اونفان رحاب 6 نقاط. راكم فهمتوا بلي اليوم سي لا فينال تاع الاسبوع، وياسمين راح تقولنا اليوم شكون هي نوتر ميس شوبينغ تاع الاسبوع. باينه شكون واش حبيت نقول لك بوشون ومن بعد تقول لك ياسمين شكون صح. مساء الخير يا بنات، صافا؟ الحمد لله. واش رايكم في السام تاع السمانه؟ صافا؟ كيفاش دوزتوا لا سومان؟ الشوبينغ جاز بيان؟ لقيتوا واش حبيتوا؟ بلوز او موان؟ بون انا واش شفت؟ ما فهمتوش التام. ما فهمتوش التام باسكو راكم بزاف عراسيه البنات، عراسيه راكم عراسيه ريسبسيون. Ça veut pas dire خطبة, ça veut pas dire fiançailles, ça veut pas dire عرس الجارة. C'est une réception, c'est-à-dire en général c'est début de soirée, تقدر تكون réception تاع كش ambassade ولا كش حاجة, mais c'est pas une fête, c'est pas une soirée. ما تقوليش. Donc معليش, on va y aller doucement, mais par rapport لوش شفت كامل وش سيتو, c'était trop soirée pour le thème. Mais bon, معليش نبداو. رحاب, ça va? Alors رحاب, j'ai vu 2 tenues متاوعك. الأولى c'est celle-là. Heureusement اللي خيرتي هذه parce que الأخرى ما بزاف soirée. Vraiment c'était تاع عرس. هذه ça va. عندك le pantalon جاك bien. Par contre la veste هذه مع الأول ما فهمتش est-ce que c'est un chemisier جاي من التحت ou un petit gilet من الفوق. J'aurais préféré parce que le chemisier, la transparence, les petits pois, super à la mode en ce moment. Il y a des robes, il y a des chemisiers, c'est joli. Mais après, hadi comme l'asqan, c'est une seule pièce. Du coup, là, ça fait trop abalish. Ça fait bizarre, les boutons hadoma ماشي شابين. Ou là, peut-être qu'il fallait changer la ceinture ou la باش تبان واقفه ما تبانش هكا. Parce que quand même une réception, le but de la tenue, c'est de تكون quand même واقفة. Donc, par rapport les 2 tenues, هذه خير, mais هذه فيها شوية خلل. La ceinture خلل, سروال bien. La chaussure, j'aime beaucoup.
parce que même اذا الاخرى شابه تانيك لا chaussure en elle-même جاتك شابه mais هذه خير par rapport la forme تاع رجليك parce que عندك رجليك شم دبزين donc c'est mieux d'avoir les talons هكا كبار خير من les talons très très fins genre stiletto. Donc ça reste classique, ça reste noir, c'est un pantalon, une veste, un فهمتي le thème donc bien la tenue franchement elle est bien. Malek, ça va Malek? Alhamdulillah, مرحبا بك معنا في shopping. جوزتي la semaine bien? Shopping bien? على بالي سمحونا mais c'est ça le jeu. Donc par rapport au shopping tag, tu as choisi la meilleure des trois. Donc c'est déjà bien parce que l'autre c'était trop صديرة. صديرة, c'est une réception. Donc Hadi, c'est la meilleure des trois. Par contre, même Hadi, pour moi, il y avait moyen de la moderniser chouïa parce que même ça c'est bon. خدمة, c'est doré, c'est machin, OK. بصح انت لا فاصون ديال لبستيها شغل ملايه لبستيها شغل كي رايحه العرس نو سي با سا شغل على ليميت شغل ما فهمتش ديجا الداخل لا غوب هذيك جات معاها ولا سي سيباري سي اون سول بيس كلش هكا بانت لي شغل شتي كي تلبسي حاجه هكا تخبي روحك باش تخرجي فيت في هكاك دوك فيها البراقي منا وبراقي منا. Donc voilà. La chaussure, oui, chauffe, laquelle d'été. La chaussure est très bien. Simple wimple qui m'a collé. Les hats, escarpins, passe-partout, c'est bien. Le maquillage, j'aime bien les yeux. Après, voilà, c'est simple, c'est bien. Par contre, les sourcils, عندي مشكل ما على باليش علاش. كيفاش ماكيتيهم راهم مخشين بزاف لازم ترقيهم شويه. C'est trop gros. D'accord. La coiffure, je dirais, pour une réception, j'aurais fait peut-être quelque chose d'un peu plus travaillé, peut-être. Comme si c'est kakaïben. C'est ça, mais justement, en fait, à la limite, quand on a mal à c'est séparé. بلي انت خيرتي هذه مع هذه باسكو ميم هاد البراقي اللي خيرتيه لو كان جات بالك سروال من التحت سوغي ديجا شونجي كان جا ان بونطالون ان بتي او من بعد une cape هكا من الفوق ça aurait été mieux mais là قلت لك صافي ملايه معليش la prochaine fois سوسن ça va سوسن الحمد لله انتيا j'ai vu deux tenues perso عجبتني الاولى je préfère l'autre robe mais bon c'était quand même plus robe de cocktail que Hadi elle fait un peu plus soirée l'autre elle fait un peu plus robe de cocktail et en général les réceptions on privilégie les robes cocktail. Voilà, donc voilà, la première robe انا عجبتني خير. هذه واش ما عجبنيش فيها سي لا ماتيير. ما فهمتش هاد لا ماتيير. Après bon. جاتك مليحه, جاتك شابه. Ça te va bien, c'est simple, c'est une robe noire. Bon, انا قلت اشوف انا نشوف واش نشوف. انا je commande ce que je vois. ما على باليش les conditions تاعكم. Moi je dis ça va, ça passe. C'est sobre, c'est bien, c'est noir. La matière 1-1, c'est battante, mais ça reste quand même bien. Salut Myriam. Ça va Myriam? Qui fait just shopping tag? Ok. Donc pareil. Qui mal gars, vous avez, c'est trop. Je le dépasser tout, ce qu'on recherche le thème. C'est très joli, Allah يبارك. Mais je trouve que le marron justement هذا que ça soit في راسك ولا في فمك ولا في عينك ça te vieillit. Je sais pas quel âge tu as mais على بالي بلي c'est pas possible. Quel âge tu as? عبالك كتباني والله كتباني 45 ans. J'exagère un peu, ça te vieillit vraiment. ما كاينش كاع تباني la vingtaine. La couleur تاع الروج à lèvres هذايا ça t'assombrit. شغل رجعتك ça te durcit et ça te vieillit. Donc ديري عليا prends des même si tu veux des marrons, prends des marrons plus clairs flétons. Plus taupe, plus nude. À la limite les yeux ça passe, mais la bouche franchement j'aime pas. Et voilà, évite le marron aussi sur les cheveux. Ouais, j'aurais préféré que tu mettes à la limite juste un gloss haka chouïa nude. Cette couleur peinte. Voilà, Annie Souel. Merci en tout cas, merci d'avoir participé. Donc voilà, هذه هي البنات، هذه هي وهذا هو. دوكا نقول لكم شكون هي اللي ربحت ميس شوبينغ تاع هاد السمانة. Même si
شغل عباك حرد قاعده نقول عباك وحده ما راهي بور موا في التام ما نكذبش عليكم وحده ما راهي فريمون في التام باسكو réception c'est pas عرس c'est pas خطبه c'est pas on va avoir des thèmes ان شاء الله اللي يجوا بالك عرس وخطبه ومنا مي c'était pas celui-là هذاك خبي دونك الزوج اللي راني نشوف فيهم داخلين شويه بلوس في التام سي سوسن ورحاب اللي راهم ماكو ديزولي ما راكوش شغل اوت سي فوالا نتوما زوج دونك انت راك اور تام de justesse par rapport لواش كاين وانت تانيك انت فرانشمون انت ça va شغل سي دون لو تيم برك سي مال اكزيكوتي شغل ليدي مليحه بصح سي با دروا دونك ميس شوبينغ تاع السمانه هي ميس شوبينغ تاع السمانه راهي تدور ما بين سوسن رصيف ورحاب اون فيت فوالا لا توني تاعك قلت لك داخله في التام سي ابوبري واش كنت نحوس مي كيما قلت لك سي مال اكزيكوتي باسكو ماهيش تبان لي واقفه لا فيست تبان لي شغل مخلطه دوكو ميس شوبينغ تاع السمانه هي والله غير قويمي في الشلوط فكرت لي ما تاع الباك يا انت عندك الباك. اي والله يتبع راح تقول لنا شكون ميس شوبينغ شبيكي. جربنا أوان كونفور 3D ينصحنا باستعمالها. أوان كونفور 3D اتحكمي في أيامك. أوان متميزات في كل أوان. ميس شوبينغ تاع السمانه هي سوسن. Vas-y, du coup. برافو سوسن. Je me sens toute petite à côté de vous là. هذا بطالون. Avec des talons, j'arrive pas. Bon voilà, قلت لك la matière ça aurait été une autre matière ou là ça aurait été mieux. Oui, ça aurait été plus habillé. Là ça fait شويه marché. Mais معليش. On sent qu'on a voulu faire de l'effort mais Mais voilà, t'as fait l'effort. T'es contente? Oui. مبروك عليك. Merci beaucoup. البنات ميرسي بوكو يعطيكم الصحه اللي جيتوا اللي بارتيسيبيتو بون فوالا قلت لكم هذا التام بالك جاكم شويه صعيب وبالك جاكم صعيب بارابور لي توني اللي كانوا ديسپونيبل لا كومبريهنسيون تاعكم ما فهمتوش بالك مليح لو تام مي ان توكا يعطيكم الصحه اللي شرفتونا في ليميسيون تاعنا رحاب قلت لك فرانشمون جيم بيان تا توني جيم بوكو لي شوسور مي ديزولي لا بروشين فوا ان شاء الله ميس شوبينغ تاع السمانه راهي خلاصت انا ما بقى لي غير نعطيكم رونديفو ان شاء الله السمانه الجايه عندنا تام جديد وبنات جدد وراح نجوزو سمانه مانيفيك ان شاء الله سالو سوسن هي لا غروند غانيون تاع هذا الاسبوع مبروك عليك سوسن كانت باينه تكمل كيما هاك يعطيكم الصحه اللي تبعتونا ميرسي بور فوت فيداليتي نتلاقاو ان شاء الله الاسبوع القادم افيك دو نوفيل كانديدات اي ان نوفو تيم تبقوا على خير تهلاو في روحكم تشاو اريفيديرتشي Quiero que pienses, ya no quiero que me llames, todo va a quedar de más. Na, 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 na. متميزات بشجاعتكن. أنتن الأم، أنتن الصبر، أنتن العائلة والحب، أنتن الحماية والنصوح، أنتن هناء للروح، أنتن دموع غالية، أنتن متميزات في كل أوان. جربنا أوان كونفور 3D ينصحنا باستعمالها. أوان كونفور 3D اتحكمي في أيامك. أوان متميزات في كل أوان.